السلام علیکم۔ نوں واجہاں من لوٹاں اش تاکبند تلمل پرائیں توک شمارہ 1 کہ سرشونکار واجہ عبداللہ کریم آئی مرتب کرتہ، یک کسے بواناں بہ نام کاگدی گلاب، رجانکار واجہ عبدالعلیم امبر انت، نبشتکار گبریل گارشیا مارکیز، اردو آصف فرخی، بلوچی رجانکی واجہ عبدالحلیم امبر کرتہ، امبر، عبدالحلیم امبر۔ بعد اش کسہ گڈا عکس و کتابانیا کشان دیم داں انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کاگدی گلاب، نبشتہ گبریل گارشیا مارکیز، اردو واجہ آصف فرخی، بلوچی واجہ عبدالعلیم امبر۔ سہب ءِ سرا ماہلہ وتی راہ ءَ پہ نادلکشی جنان و گشینان مینا ءِ ہما بے آستونکیں کمیس ءَ گورا کت کہ یک شپے پیسر آئی ءِ پلنگ ءَ در اتکگ ات۔ پدا ٹوہیں پیتی ءِ تہا آئی آستونکانی شوہاز ءَ لگت۔ پدا دیوال ءِ بداتکیں میہانی دیم ءَ چارگی لگت۔ دروازگ ءِ پشت ءَ چارتی، بلے ہمے انان ءَ کور ات کہ برمش و چڑکہ مہ بیت، تاکہ کوریں بلک پاد مئیت کہ آ ہمے بان ءِ تہا وپتگ ات۔ آ تہاروکی ءِ گندگ ءَ زبر نہ انت۔ آئی ءَ دیست کہ بلک باریں کدی پاد اتکگ، کہ بلک باریں کدی پاد اتکگ۔ کنورجاہ ءَ شت و کہ چرائی ءَ آستونکانی جست کناں۔ جانشودا انت؟ کوریں جنین ءَ گوشت، من زی ششتگاں، من زی ششتگاں، ہمودان انت، ہمودان انت۔ تہتگ ءِ پتاتگیں ساد ءَ در اتکگاں، در اتکگاں۔ تنیگا تر انت۔ مینا تچک ءَ کنورجاہ ءَ کچن ءَ پترت۔ پترت و آستونکی ءِ چلڑ ءِ سنگانی سرا شہار دات۔ آئی دیم کوریں جنین نشتگ ات۔ کوفی ہوارینگ ات۔ کافی وارینگ ات۔ آئی ءِ نابود و مردگیں چم برانڈہ ءِ ڈکی ءِ سرا سک ات۔ اودا پلدانانی توکا پل پہ گوکی کتار اتنت۔ دگہ برے من چیزان دست مجن۔ مینا درائینت۔ من چریشی ءَ بے ہیال بوتگوں کہ مروچی اولی جمعہ انت۔ ترندیں گیساکی کشت و چہ ایشی ءَ پد کوفی ءَ جاڑیگ انت۔ کوفی ءَ جاڑیگ اتنت کہ نا منجل چہ آس ءِ سرا چستی کت۔ کاگدے بنی دے کہ اے سنگ مئیل انت۔ مینا وتی لنکک سنگانی سربر ءَ لگاشت انت۔ آ سل اتنت۔ آیانی سربر ءَ لچتگیں پر ہنچو بدتگ ات۔ آستونکش تنا وہد ءَ سل نہ کرتنت تانکہ سنگانی سرا مگرمیسیناں۔ اگاں سل بوتیں، تئی ذمہ انت۔ اگاں سل بوتیں، تئی ذمہ انت۔ آئی ءَ گوشت۔ کوریں جنین ءَ پہ وت ءَ پیالگے کوپی ٹلات ءُ تو زار ءَ ترکگی ئے۔ آئی ءَ کرسی ءِ برانڈہ ءِ نیمگ ءَ کنزت ءُ درائینت۔ اسد ءِ توک ءَ کپار ءِ پتر ءِ سرا نندگ ءَ کم شرپی بیت۔ آ پیشگاہ ءَ گلابانی دیم ءَ پہ کوپی ءِ نوشگ ءِ نیت ءَ نشت۔ پہ کوپی ءِ نوشگ ءِ نیت ءَ نشت۔ پہ ذکر ہانو ءَ، پہ عبادت ءِ ہاترا سیمی تلنگو پر جت۔ سیمی تلنگوئی پر جت۔ مینا ءَ چہ چلر ءِ پادگانی سرا آستونکی چست کرتنت ءُ دنیگہ شر نہ انت، دنیگہ شر نہ انت، بلے آئی گورا کتنت۔ بلے آئی ءَ گورا کتنت۔ پادر انجیل گوں بے پردگیں دستاں کپار ءِ پتر ءِ سرا نزیک ءَ مہ ہلیت۔ کپار ءِ پتر ءِ سر ءَ، کپار ءِ پتر ءِ سر ءَ نزیک ءَ مہ ہلیت۔ آئی ءَ دیم نہ ششت ءُ ٹوالے دیم ءَ لگاشت ءُ دعا ءِ کتاب ءُ چادری بڈا جت ءُ دگہ سرا رادگ بوت، دگہ سرے رادگ بوت۔ دمانے پد واتر بوت۔ مقدسیں کتاب ءِ وانگ ءَ پد تو اودا سر بئے۔ پیشگاہ ءَ گلابانی دیم ءَ نندوکیں کوریں جنین ءَ درائینت۔ مینا تچک ءَ پسیل ءَ لیٹرین ءَ پترت۔ من عبادت ءَ شت نہ کناں۔ آئی ءَ گوشت، منی آستونک تر انت ءُ گدوں پولنگ انت۔ آئی ءَ سما کت، ہمک چم من ءَ سک انت۔ اولی جمعہ انت کہ وت ءَ چہ عبادت ءَ زبہر کناں، زبر کناں، زبر کنئے۔ کوریں جنین ءَ ترندیں گالوارے گوشت، پسیل ءَ واتر ایت۔ مینا ءَ پہ وت ءَ پیالگے کوپی ٹلات ءُ نوک رنگیں مشتگیں دروازگ ءِ دپ ءَ کوریں جنینے کش ءَ نشت، بلے کوپی نہ وارتی۔ منی حق تئی داریں گردن ءَ، منی حق تئی داریں گردن ءَ بات انت۔ منی حق تئی داریں گردن ءَ بات انت۔ زہر زہر ءَ گوشگ ءَ لگ ات۔ ہنچو مارتی کہ ارسانی زر ءَ بکوران بو۔ تو گریوگ ءَ ئے؟ کوریں جنین ءَ توار پر جت ءُ گوشتی۔ آئی ءَ آپچنڈ پوارہ پلدان ءِ پہنات ءَ ایر کرت۔ ہمے جار تر و مان تر دات۔ ہمے جار تر مان تر دات و تو گریوگ ءَ ئے؟ برانڈہ ءَ شت۔ مینا وتی پیالو زمین ءِ دلبند ءَ ٹکت و نشت۔ وتی پیالو دلبند زمین ءَ ٹکتی نشت۔ من چہ زدیائیں زہر ءَ گریوگ ءَ آں۔ من چہ زویا ءِ زہر ءَ گریوگ ءَ آں۔ بلک ءِ جپت رست، گوشگ ءَ لگت۔ برو زوگر ہانہ، برو زوگر ہانہ، برو زوگر ہانہ۔ حال دے کہ منی سبب ءَ اولی جمو چہ منی دست ءَ شتگ۔ کوریں جنین چو بت ءَ گنگ ات۔ وداریگ ات کہ کدی نہ کدی مینا وابجاہ ءِ دروازگ ءَ بند بکنت۔ برانڈہ ءِ آسر ءَ شت و اوشتات تاکہ ایریں پیلالے ڈیگ وارت و کس ءَ دست نہ جتگ ات۔ ایریں پیلالے ڈیگ وارت و کس ءَ دست نہ جتگ ات۔ پیالہ ءِ کوپی ءَ پلدان ءِ تہا شتور دیان ءَ گوشگ ءَ لگت، رب وت گہتر زانت۔ رب وت گہتر زانت کہ منی دل چو شیر ءَ پہک انت۔ کہ منی دل چو شیر ءَ پہک انت۔ مینا ءِ مات چہ وابجاہ ءَ در آتک۔ مینا ءِ مات چہ وابجاہ ءَ در آتک۔ تو گوں کئے گپ ءَ ئے؟ آئی ءَ پرست۔ کس ءَ گوں اناں۔ کوریں جنین ءَ درائینت۔ من شمارا پیسر ءَ گوشتگ ات، کہ منی سر شر شر نہ انت۔ من سر شر شر نہ آں۔ وتی بان ءِ توک ءَ پترت۔ مینا وت ءَ گیگ مارت۔ بگل ءِ جول پٹ ات، بگل ءِ جول پٹ ات و سئیں کلیتی کشت انت۔ سئیں کلیتی کشت انت۔ کباٹ ءِ دروازگ ءَ راہی کت و تا تہتگ ءِ کسانیں پیٹی در کت و دومی کلیت ءَ پیٹی دپی بوتگ۔ آئی ءِ تہا نقش و نقش کتگیں نمدیانی رمبے ہست ات۔ گوں لبڑاں پتاتگ اتنت۔ آئی ءَ بگل جول ءِ توک ءَ چیر داتنت۔ آئی ءَ بگل جول ءِ تہا چیر داتنت۔ آئی بگل جول ءِ توک ءَ چیر داتنت۔ پیٹی کباٹ ءَ کت، پیٹی کباٹ ءَ کت دات و کبلی جت۔ پشیل ءَ پترت و کاگدی چگل داتنت۔ من گوشتہ تو زگرہانہ ءَ شتگ ئے۔ من گوشتہ تو زگرہانہ ءَ شتگ ئے۔ مینا چہ کنورجاہ ءَ آتک، مات ءَ گوشت۔ اے نہ شت۔ کوریں جنین ءَ توک ءَ دور کرت و درائینت، من بے ہیال بوتاں کہ مروچی اولی جمعہ انت۔ من زیکیں نیمروچ ءَ ایشی ءِ آستونک ءَ ششتگ و منتواراں واجہ، باز باز منت۔ السلام علیکم۔ نوں واجہ دومی باری وانیں انشاءاللہ۔ دومی بارے قصہ کاگدی گلاب، واجہ گبریل گارشیا مارکیز، آصف پروکی اردوی و بلوچی عبدالعلی ہمبر۔ آ دومی باری وانیں انشاءاللہ، کاگدی گلاب قصہ نام انت۔ آستونکے ششتگ و گوشتی، انگت تر انت۔ انگت تر انت و انگت تر انت، نوں من بازیں جہدے ایزیچی کنگ کپیت۔ کوریں جنین ءَ گوشت، من ءَ 50 چہ گیش سد گلاب شر کنگی و دئیگی انت۔ مینا ءَ درائینت۔ گرم ءَ وتی گام ءَ ترند کشت انت۔ 7 بج ءَ پیسر مینا وتی بان ءِ تہا کاگدی گلابانی دکان ءِ سمبہینگ ءَ سوبین بوت۔ چلنی تو کاپلانی تاک ءِ ساد، کاگد، دو مگراس، بندیک، رزانی ماٹ۔ دمانے رند ترنیدار آتک و سر بوت۔ آئی ءَ جست ءَ لگت، تو عبادت ءَ پرچے نیاتگ ئے؟ من ءَ استوکانی تپر ماں پاداں جتگ۔ من ءَ استوکاں تپر ماں پاداں جتگ۔ مینا ءَ پسو دات، یکے گورا دام و شامے بکتیں۔ ترینیداد ءَ درائینت، آئی ءَ کرشی کنزینت و چلی کش ءَ یا نشت۔ وہد زوالی بوتگ ات۔ مینا گوشگ ءَ لگت، آئی دانگی گلاب ساہ جوکت و پدا چلنی نزیکتر ترا ژپت، تانکہ پلاں پہ مگراز ءَ بگڈیت۔ ترینیداد ءَ وتی بار بن ءَ کت و کار ءَ دزگر بوت۔ مینا بار ءِ نیمگ ءَ چارت، توکش زرت؟ آئی ءَ پرست۔ توکش زرت؟ اے مرتگیں مشکاں رست۔ ترینیداد ءَ گوشت، چوشکہ ترینیداد کاگدی پل گڑگ ءِ ازم ءَ بلد انت۔ مینا چیلکان ءَ گڑ کنان ڈٹک ءَ جوڑ کرت و آیان سبزیں پوشاک پر دات۔ ہر دوئیں بے تواری ءَ کار اتنت۔ چٹ بے سما ات۔ روچ گوں کنٹیں گاماں پاداں گراں ءَ کسبان سمبینگ ءَ بان ءِ توکا پتران ات۔ لڈگ ہلاس بوتنت و مینا دیم گوں ترینیداد ءَ کت۔ آ وتی کار ءَ دلگوش ات۔ مینا آئی کش ءَ آئی کوش ءِ بونٹ چارتنت و ترینیداد ءَ سر چست کت و پادی ترتنت و آورتی کار ءَ گلائش بوت۔ چی گپے؟ آئی پرست۔ مینا جہل بیت و آ شت۔ آئی درائینت۔ ترینیداد مگراز چہ دست نگوشت۔ کنٹگ کرا کپت۔ لنٹانی لوج بوتیں۔ مینا گوشت۔ او واجہ، کسے ٹوہیں کسے، باقی ماندگی ءَ گڑا پد وانیں۔ منتوار واجہ، باز باز۔ خدا حافظ۔